منی چکاں، من شمارا لہتے نصیحت کنوں۔ منی سوجاں شری سرا بگرے، شمئے دردا وراں۔ باندا مزن بے، یہ سوج منی شمئے دردا وراں۔ بچارے منی چکاں، اولی سوج اشیں کہ وتی دروگ ءِ عادتا ویل دے کہ دروگ شمئے اعتبارا با۔ و پدا اشیں کہ اگر شما دروگا عادت کو، گڑا رندا و بے اختیار بے، یک پیما دروگ بندے۔ ابا، یہ ہبر باریں دروگے، دروگے نہ انت۔ اگہ ترا مردمے بلوٹی، تو شے من لوگا نیوں۔ چونگو بلے لوگا نشتگئے۔ بچا دگہ، وہدے کہ تو وام زیرئے، واماں پدا بدئے مردمانیگا۔ چو نبی کہ تو وام زور رندا کارئے بہانے، عذر کارئے، الزام کارئے کہ منانی بغیر پلان۔ چو نہ، وہدے کہ وام زیرئے منی چک، واماں بدیئے وتیگاں۔ گڑا ابا تئی ورا چریں، پہ منواری روئے وام چیرئے۔ رندا وامان لوٹکا کایاں، تکچن باری داتکاں۔ من چکاں، دگہ چیزے اشیں کہ دروگیں سوگند مورے کہ نقصانے۔ ہچ کسی حقا پہ دروگ مورے کہ یہ سک شمئے واسطہ نقصانے من چکاں۔ حق زیرگ سک گرانے۔ یہ گپا ما زندگی ءَ نشمشو۔ شکل بستگیں ڈگارے، تا پہ دروگیں سوگنداں بو۔ بچار، دگہ چیزے اشیں کہ ہچبر حرام مورے، کہ حرام سکیں سلیں چیزے۔ حرام ءَ چہ وتا پہریزے من چکاں۔ ابا، تو چونیں گپ جنئے؟ تو من انچیں کار پرمائے، تو وتی عمرا نہ کتگاں۔ ابا، تئی گپاں پائدہ نیے۔ تو ہم دیما ئے، ما تر گندگا ایں۔ پت کہ چک دیما ہر کارے کن، چک ہما کارا کن۔ ہئو، داں محمد تو وت عمل مکنئے، تئی نصیحت کجا دلا ننداں؟ اے وڑیں سوجاں پائدہ نیستیں، مردمے گوش دارنت و بس کنداں۔ ہئو گلیں چاروکاں، اے استاد محمد روانبد یک شاعری ءِ مزاکی کہ ما فلم کو، انشاءاللہ شمارا پسند بہ بی۔ ایشی مقصد اشیں کہ اشکیں سوج درد نہ وا۔ وہدے پت وا گنتریں توریں ہرچون سوج بداں چکانی دلا اثر نہ کناں اے سوج۔ پت باید وت عمل بکن، داں چک آئی ہبرا بگراں، آئی سوجاں بگراں و آئی رایا برواں۔ مارا امید انت کہ درستیں پت وتوں عمل بکناں و چکاں اوں شریں سوج بدیاں، داں چک ہمایانی رایا برواں۔ اللہ ءِ باہوٹ ءَ وہد شما واسطہ وش گوزاتیں۔